Hi. Kamne. Guys, assalamualaikum warahmatullahi wabarakatuh. Nde, jawwala ratti leeshi wanna qabiru fakkaatu. Wallahi kanatti immoo mashallah. Asirratti immoo maadri. Maal ta'eeti garuu? Keer. Hinnaa galgala godhadhisan jechuudha. Kana fakkaatee dhufeera garuu danzazzaadha jawwala irratti. Wuxxeete. የሰነፍ ስራ አሰላሙ አለይኩም ወራህመቱላሂ ወበረካቱ ውዶች የከብርት ነገ አልሐምዱሊላህ ህና ዋው ወጅን ትራ ህና ካነ ሰፈንድረቲ ቡኬት ጎራጣ ጀቹራ ውዶቼ ሰው ማጣት እንደዚህ ነው። አረቢትያ ቡቡኬሲቴ ቶቶልቺቴ ነቲ ከነቴ ጀቹ ቶቶልቺቴ ቡቡኬሲቴ እና ቡኬፈቴ ተሞ ጀና ብያ ከናት በነገራችን ላይ እነ ጉቺቲቱ ማቴተሞ ከጀኑ ሰም ብያ ከኘት ብያ ከናትሞ እና ቡኬሰቴ እና ነው ቡኬሲቴ ጀና አረባና ቡኬሴ والله لازم قاف لما درس ايدين سينودا ايدين بهودا قاف لما حفونا خنت كنت جچودا وقتي ابو دن نقول ان جچودا مرات شينو بكستنا كنت ليشين غتديني كانت تم غدچو انجرا جچودا ان شاء الله كبريدتو ابدين قبا كانت يجودا كنتني ان شاء الله باذن الله طروطا يبدين قبا فيديو تشوفون انجرو هو ساعه كوسنا اول كاي ساعه ما تكونتا كاتنشوفون قبو وما ساعه جدي دبس ويد مسلا اشوفو ولا يجودا ودوچيه በነገራችን ላይ ህናን ሳኔ ባየነ መስተራ ማይዳበ ህናን ሳኔ ጥሩዳ እና ነማቀቡዳን ቀማቀበነ ሳት ጎጉዳኔ ጀቹዳ ከዛንም በሪዳ ጀቹዳ ጊ ትሪማን ማራከለ ደም በይኩ እና ውዶችዬ ሀንና አንጉልሺጥን እንተንተው ምን ይደረጋል እና ከዚህ ሰራተኞች እጥን ሞና يوم تيجي كليه سدفناني ما بالبلاد تقول مجوالات مدري وشو أسأج شينغر قلت من الشيء تي على شيء قوت في تيجي كاف إيدين بورولنو قوت في نتفكر هذا على شيء تقول إيه في يجي ولا ما ده مشي يقول شيء تقوله كذا كبرت يا في سموش مرة قوت في يجي ولا ما شاء الله تبارك الله إن أنا كسيتي ودوشيه أربوني جتودا هنارتي تنوتك أممو ونجرانو ما كان هنارتي هنجباتن مالي فكرة إجرونا في الجلة هنارتي باية هنجباتن يعني ما نمت بكانين يتقطعوا هنارتي هنجارتن وانتف نمن أورانو جتودا أنا كسيسن نجدا ودوشي جادة فوق باني من عربات كانت دبرسنا الحمد لله إجازة مالي زبنا كان إجازة ندرافي زبنا نجها زبنا دلقان جرو زبنا نمني بكا كفيت أكل بيت بهيزين وانا كسيسون دربي جران جرو مستحيل وانا كسيسون جرو ودوشي يمدام كماموش طيب كانوا بتشاندي بماي كان بوتو مدبو جايز علموني بالله عليكم كان هو كان مو راح فدير كميو كنت بماي مو جايز ولا كانوا بتشاندي بما علموني بالله عليكم يا الله مدري كان ما وليت انت بما لقي ماشي مال جدم جايز أركب ما تنا فكيسة كنت
barengda mahalittin godhadhe arabati wajjin dhaqee intalashii wajjin qabattee reeyte mahalitti ani godhadhe barengda mashallah tabarakallah agartanitti wayin fiidoo irratti gadhiisen ture baranammoo indheen nattin tolle manattin godhadhe jechuudha mashallah naan akkasiiti wuddoochee abdiin qaba akka sirriitti naa qabu kaza yoom irrafare akkamitti irrafame wayne mushkila ስጋጌጦስ ተመላለጡ ነበር የሚባለው ነበር ጋይስ ልሞን እና ከቀበሙ አብዲን ቀባ በሌም ስራ ወላሂ ተውድዱ ሻለና ቢቀደስልት ነገር ሲሳ መጨረሻት ላላስምስ ቪዲዮ መጨረሻት ጠይብ ጋይስ ኢንሻአላህ በኢዝኒላህ يروح إنجالا كنت تني سرعة تفكاترة واو كان فكاتا خلاص كان رترا ودنجرا مميلك ينقرد ميلك انت كرسيسون دندو جايس قوة بس باي بيتي قوة እና ቪዲዮ የሼር ላይክ ሰብስክራይብ ጎዳ ውዶችዬ ላልተን ይገሩ ላይክ መንጎታኑ ለሽ في مشكلة كتير أرى جايز وان تيم بيك فولك يارتي وان ما تيجي تكون تجرا قرش سنة تماسين جرا أول مرة أنا كلام أبون ترى أنا ودوجة فيديو يا لايك شير ناف قدا طيب ليش لالتني توما به برا دبرتني ليش لايك نقوتان ودوجة የመዳም ቅመሞች እንግዲህ እንድራሽ እና ኢንሻአላህ ቪዲዮ ለምታረትን እንድፋ ከቀቡ አብዲን ቀባሽ ነኤጋ አሰላሙ አለይኩም ወራህመቱላሂ ወበረካቱ ወረኒቱ ቢያሽዳት ረከም ተውዶችዬ ከም ጅርተን ነጋ አልሐምዱሊላህ ፈዩ መንዝራ harramoo fakkaate dhuftee tachuun keessan hin oolu ውዶቼ ማሮቼ ደድ የሆነ ነገር ልነግራችሁ ነው ማለት ነው ውዶችዬ እኔ ቪዲዮ ሼር ላይክ ሰብስክራይብ አድርጉኝ ውዶቼ እዚህ ውስጥ ምንድነው ያለው? እዚህ ውስጥ ምንድነው ያለው? ኦኬ እጅማን ላላማ መጨረሻ አትችውላ ውዶችዬ እዚህ ውስጥ ምንድነው ያለው? የሀዲያ የረመዳን ሀዲያ ብዙ ነገር አለ ብዙ ነገር ኪስ
videoon irraa kun maal ta'e dubsas dheera dhiisa manaa godhaa guddootte. Warq naat warq. Cheesii ትገባለች ማሻአላ ራቲባ አመሶመና ጀቹ ራቲባ ሶመና ከና ወርቁመት ከላስ ሙላሲም መጀን ሁላድን ጉቱ አሲን ዳይነ አሲን ሁላድን ጉቱ አሲን ባነ አስራሰ ነው ያ ወላሂ ላዝም ያቹ በቆንጉ የወነ ተላላ ወላሂ ላዝም በለዘ ጀቹ ማለከተ ይምዴኩ دلهم تذكر رجال guys ما شاء الله تبارك الله قروب ما أدري جوال رتب ملتو دسنا من جدو على كتاين بيكو ويتا زهبير كاشة إيه نتمية إن ترى عربة يانجي تشودا ما إذا كان نتنانو أفو ما كان كيتنا بالتنجديني لكيتي تنتنا وجيني تكنني تشودا لكيتي أندرواني جرو كان لكيتي كان عقبة تريته كانت تلاكوفت يعني دايني بين جراش لا فيك يان دايني إشي تنابي تيجي تشودا النار ساموني تريته بيته لكيتي كانت تلاكوفت رفته تيجي تشودا guys كذا كان بتاعي دفتة ما شاء الله تبارك الله لما عن بتاعي مرة ببريدة جتشودا مرة في دولة نتجرسيسته أي أني بربادو جتشودا أنا نتأيد نتنتلو أكاسيتي كنو كنا ما شاء الله تبارك الله ما شاء الله ما شاء الله ما شاء الله كن دران لو مارد أنا سنتجرسيسه سامنا دراتو كنا كده سنتجرسيسه أنا مارد أكوني إنه وانا كاسيتي سنجرا ودوشية فيديو كي لايك شير سبسكرايب نافودا وري منك يا خارات يجاني بايتكو سينا مسجنا شكرا عليكم سنجرا وري أبشر نانجت تاني سجودا أنا وانا كنادي بايه ونيتم بربادو نجيت ناجرا ده سنجادا